اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاݙا بھرا محمد رفیق ایں ٹائم تہاݙے کولوں درخواست گھن کے آیاں، اپیل گھن کے آیاں، اور ایز اے ثواب دی نیت دی خاطر اے ویڈیو پیغام جاری کریندا پیاں۔ میݙے بھراوو، میݙے دوستو، اے ساریاں دی بھلائی واسطے جاری کریندا پیاں۔ میݙے بھراوو، اڄ کل نہیں، اے پچھلے کئی سالیں کولوں ساݙے کولوں ایں علاقے ساݙے دے وچ نہیں بلکہ پورے پاکستان دے وچ اے موذی مرض، اے موذی بیماری تھلیسمیا، جیڑھا کہ ایں ٹائم we ساݙے تونسے دے وچ، تونسے شریف دے وچ وی کافی کثیر تعداد تے ہے۔ میݙی اپیل ہے تمام بھراویں کولوں، درخواست ہے کہ مہربانی کر کے اپݨے ٻچیں دی جیڑھے ویلے شادی کرو، انہیں دے کولوں پہلوں اے ٹیسٹ کراؤ، تھلیسمیا دے ٹیسٹ کراؤ، تاں کہ اے تھلیسمیا دے وچ مبتلا نہ ہوون۔ اے ساݙے بھرا انہیں توں پاک صاف ہوون، تاکہ آوݨ والا ٻچہ انہیں دا بھی بالکل صاف ہووے، کیونکہ اوندے بعد اگر اے ٻچہ جیڑھا او بیماری اچ مبتلا ہوسی، اوندا والد صاحب تے جیڑھا ولا ٻچہ پیدا تھیسی، اگر او ٻچہ ایویں ہویا تے اوندے کولوں ہر 10، 15 ݙینہہ دے بعد بوتل، بلڈ دی بوتل کون ݙے سڳدے یار اڄ دے دور اچ؟ اور کوئی اتنا بالکل کہیں دے کولوں ٹائم کائنی۔ مہربانی، بھلا صاحب زیادہ عرصہ وی جی ونڄے، اونویں تاں اللہ دی مرضی دا کم ہن، لیکن کم از کم وی او 18 سال تک ہی جی سڳدے۔ ایں وجہ کولوں میں اپیل کریناں، تمام بھراویں کولوں درخواست کریناں، میں ہتھ ٻدھ کے اپیل کریناں، میݙے بھراوو، اے جیڑھی موذی بیماری ہے، میݙے وی محلے دے وچ ہک ݙو ہائی بندے کولوں، ٻچے کوں، او اللہ کوں پیارے تھئن۔ ایں وجہ کولوں میں سفتیں دا نہیں ٻیٹھا سا، آپ ہی بوتلاں ݙتی ٻیٹھے ہیں، دوستیں کوں آکھی ٻیٹھے ہیں، سکولیں ویندے ہیں، کالج ویندے ہیں، لیکن یار اتنی ہر 10، 15 ݙینہہ بعد کوئی نہیں بلڈ ݙے سڳدا۔ ایں وجہ کولوں اپݨے ٹیسٹ کرواؤ، آپ کوں صاف کرو، اپݨے دوستیں کوں وی احتیاطی تدابیر اپݨاوݨ دی کوشش کرواؤ، انہیں کولوں وی درخواست کرو، اپیل کرو، تاکہ آس پاس دے لوگیں کوں یہ پیغام ݙیو، بھائی مہربانی کر کے ایں موذی مرض کولوں نجات حاصل کرو۔ ایں موذی مرض کولوں نجات حاصل جیڑھے ویلے کریسوں، انشاءاللہ، انشاءاللہ تندرست صاف ستھرے رہ ویسوں اور انشاءاللہ خوش و خرم رہ ویسوں۔ تمام بھرا، پاکستان زندہ باد، تونسہ شریف پائندہ باد۔